اٺين ڊسمبر 2017 ياد اٿو نه؟ ڇا آهي؟ اري ڀئي اٺين ڊسمبر 2017 تي اسان هندستاني سنڌين کي پنهنجو پهريون سنڌي آئيڊل ملندو. ها دادا ٺاڪر چاولا جو سپنو هو ۽ هاڻي انهن جي ڌماڪن کي 25 سال پورا ٿيا آهن، ان ڪري سيتا سنڌو موهن پيش ڪري رهي آهي هندستان جو پهريون سنڌي آئيڊل. سڄي هندستان مان ڪيترن ئي گائڪن پنهنجا گيت رڪارڊ ڪري موڪليا، انهن مان ڏهن ڄڻن کي چونڊيو ويو ۽ اهي ڏهه ڄڻا اٺين ڊسمبر تي جئه هند ڪاليج ممبئي ۾ پبلڪ جي سامهون لائيو پرفارمنس ڏيندا ۽ انهن کي ٽي ججز مهيش چندر، ڪاجل چندي رماڻي ۽ گهنشيام واسواڻي پنهنجي ڪسوٽيء تي پرکيندا ۽ انهن کي مارڪون ڏيندا ۽ هنن کي انعام ملندا. پهريون انعام 50,000 رپيا، ٻيو انعام 25,000 رپيا ۽ ٽيون انعام 20,000 رپيا. آهي نه مزيدار ڳالهه؟ ته اچو اٺين ڊسمبر 2017 شام جو 6:45 بجي جئه هند ڪاليج ممبئي ۾ گڏجون ٿا ۽ ڏسون ٿا ته ڪير ٿو ٿئي اسان جو پهريون سنڌي آئيڊل.